السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ حاضر تھئے ہک نویں ویڈیو دے نال، کیونکہ اس وجہ تے اساں اے ویڈیو بݨائی ہے، اے وی تہاکوں پہلے ݙساؤں چا کہ اڄ کل سولر پینل دے وچ ݙو نمبری ٻہوں زیادہ تھیندی پئی ہے۔ کجھ تہاکوں جنہاں سولر پینل دیاں نشانیاں ݙسینے ہیں کہ کتھوں تہاکوں پتہ لڳ ویسی کہ اے کمپنی دی پلیٹ ہے، بغیر سٹیکر لڳے ہوئے، چاہے اے گریڈ گھندے پئے ہوسو یا بی گریڈ گھندے پئے ہوسو۔ تاں ایں وجہ تے اڳے وی میں ہک ویڈیو تیار کیتی ہے، اوکوں وی بݨائے میں، شاید کہیں دوستاں ݙٹھا ہوسی یا کہیں نہ ݙٹھا ہوسی۔ تاں مزید وی اڄ میں کیونکہ فیلڈ وچ ویندے ہیں تاں کافی اساں جیڑھا نا ݙیہدے رہ ویندے ہیں کہ مال کہیں کمپنی دا ہوندے تے سٹیکر کہیں کمپنی دا ہوندے۔ تاں ایں وجہ تے ول اساں فیصلہ کیتے کہ میں ولا وی ویڈیو ہک بݨا کے مزید ہک سٹ ݙیوں، کیونکہ تاکہ جنہاں دوستاں کوں پتہ کوئی نہیں، او مزید وی اپݨا جیڑھا نا تسلی کر گھنن، ݙیکھ گھنن، جو انہاں کوں تھوڑی معلومات مل ونڄے کہ اوریجنل مال ہے یا ݙو نمبر ہے۔ تاں ایں وجہ دے اتے کیونکہ ایسٹرو انرجی دا مال ہے یا اوسٹا دا ہے، سنٹر دا ہے، کافی کمپنیاں آئیاں پئن ݙوجھیاں، تاں انہاں دے مال ہوندن، انہاں کوں سٹیکر لا ݙتا، اے وی تساں کہیں بندے جنکو منگے تاں جنکو دا سٹیکر لا ݙتا، تاں او والا مال ݙوجھیاں کمپنیاں دا ہویا۔ کیونکہ ایسٹرو انرجی دا وی مال اچھا مال ہے پیا، سنٹر دا وی ٹھیک ہے مال، لیکن اگر اوریجنل نہ ہووے، جیڑھا بندہ مانگ کرے تاں اگر اوکوں او مال نہ ملے تاں وت مزہ نہیں آندا۔ تاں ایں وجہ دے اتے تساں جیڑھا نا ایں چیز دا خیال کریسو کہ جیڑھا وی اوریجنل مال ہے، چاہے جنکو دا ہے، چاہے کینیڈین دا ہے، چاہے ایہو ہے پیا او لونجی دا ہے پیا، یا ایسٹرو انرجی دا ہے پیا، جے اے دا ہے پیا۔ جے اے دا تاں مال پہلے پرنٹ والا وی آندا رہ ڳئے، جیندے وچ اڳوں شیشے دے وچ پرنٹ ہئی پئی جے اے دا، وت وچوں مال کوئی نہیں آندا رہ ڳیا۔ تاں اوندے توں علاوہ اگر او پرنٹ نہ ہووے تاں وت تار ڈبی دے اتے لکھا ہویا ہوسی جے اے۔ اگر تار ڈبی تے جے اے کوئی نہیں لکھا ہویا تاں کوئی او جے اے دا مال نہ ہوسی۔ تاں ایندے توں علاوہ ٻیا جیڑھا مال ہے جنکو دا، جنکو دا وی ایویں ہے کہ اوندا تار ڈبی دے اتے چیک کریسو کہ جنکو لکھا ہوئے، جیڑھا بی گریڈ the ہے پیا تاں اوندا تاں بی the stamp وی ہوسی تے تار ڈبی تے وی لکھا ہویا ہوسی جنکو۔ تاں اگر ٻیا اے ہے کہ تساں ݙیکھسو جیڑھا لاٹ والا جنکو دا مال ہے پیا، اوندی اے نشانی ہے کہ اوندا جیڑھا نا پچھوں کاویا لڳا ہوسی ڈبی دے اتے، جنکو یعنی کہ لکھا ہویا ہوسی ولا تھوڑا مٹیا ہویا ہوسی، کاویا اتے لڳا کھڑا ہوسی یا گرائنڈر ہوسی، رگڑی کھڑی ہوسی جگہ۔ کہیں پلیٹ دا پڑھیسی تے کہیں دا نہ وی پڑھیسی۔ تاں باقی لونجی دا وی ایویں مال جیڑھا آندا پئے تار ڈبی دے اتے، اوندا وی لکھیج کے آندا پئے، چاہے اے گریڈ ہے یا بی گریڈ ہے۔ تاں ٻیاں وی ایویں کافی کمپنیاں ہن پیاں، جیڑھی کمپنی دا وی گھنسو، یعنی کہ اوندا پروف تہاکوں اے ملسی کہ اوندا تار ڈبی تے تساں چیک کر کے گھنسو۔ تاں ایندے توں علاوہ ٻیا وی اے سسٹم چلدا پئے کہ جیڑھے سولر پینل آندے پئن، اڄ کل ہائیمو 6 دا جیڑھا مال ہے پیا، او اے گریڈ the پہلے تاں آئے ڈبہ بند مال، ہݨ مال زیادہ کھلا آندا پئے، ڈبہ بند کوئی نہیں آندا پئے۔ اگر کہیں دے کولوں پائے تاں پہلے والا مال پائے یا آندا پئے تاں ٻہوں کم آندا پئے، کیونکہ سارے ضلع لیہ دے وچ مال پہلے آیا ہے اے گریڈ the, ول ہݨ ہائیمو 6 دا اے گریڈ the مال کوئی نہیں آیا۔ تاں ایں وجہ دے اتے ہݨ جیڑھا ݙوجھا مال ہے پیا، ہݨ ہائیمو 6 دا جیڑھا بی گریڈ the مال آندا پئے، کھلا مال آندا پئے، پہلے اوندے تے بی لکھا ہویا ہے، جیڑھا پہلے مال ہے، ہݨ اوندے تے بی لکھا ہویا کوئی نہیں۔ تاں ایں چیز دا خیال کریسو کہ کھلے مال دا ولا مزید سکین کرا گھنسو، چیک کرا گھنسو، کہیں کولوں کوئی تسلی بخش بندہ ہے یا اوندے کولوں خرید کریسو، تاں اوندا وی احتیاط کریسو، کیونکہ کافی لوگ جیڑھا گھندے پئن مال، او کھلا ہوندے تاں اوکوں اے گریڈ the کر کے ݙے ݙیندن۔ تاں ایندے توں علاوہ ٻیاں وی کافیاں جیڑھے نا، کافی نشانیاں ہن پیاں، سکین وی تھیندے مال اے گریڈ جیڑھا، اوندے تے تسلی تھی ویندی سکین کرݨ نال وی، اگر سکین وی شیشے دے اندر تھیوے۔ ٻاہروں اگر ہاں تسلی بخش بندے تاں پچھے تاں اوندے تے سکین کرݨ دی ضرورت کوئی نہیں، یا او ٻاہروں والے سٹیکر تے وی سکین کر گھنو تاں اوندا اتنا ایشو نہیں بݨدا۔ تاں تسلی بخش نہیں تاں کوشش کریسو تسلی نال مال گھنسو، یعنی کہ تسلی والا بندہ ہووے یا او تسلی دا چیک کرویسو، اوندے ڈاکومنٹ پورے ہوون۔ جیڑھا لونجی دا مال ہے پیا، ایندے پیلٹ دے نال ترائے فارم آندن، ٹیسٹ رپورٹ، فلیش رپورٹ ہے، بار کوڈ فارم ہے پیا۔ تاں انہاں چیزاں دی وی مزید تسلی کریسو۔ تاں ایندے توں علاوہ کافی وی سارے دوست ولا چیک وی کرویندن، ساکوں میسج وی کریندن، واٹس ایپ تے تصویراں وی بھیجیندن۔ تاں صحیح ججمنٹ یعنی کہ تصویر تے تساں بھیجیندے وے یا ایہو کریندے وے تاں اتنی نہیں تھیندی کہ جتنا بندہ موقع دے اتے مال کھڑ کے چیک کریندے، اوندی ہک پوری تسلی ہوندی ہے۔ تاں ایں وجہ دے اتے ہائیمو 6 دا جیڑھا اے اوریجنل مال ہے پیا، اوندا جیڑھا نا سیل دے وچ تھوڑی جی چینجنگ ہے، جیڑھا اے پیا اے گریڈ the ہے، جیڑھا بی گریڈ the ہے، او تھوڑا کالے سیل دے وچ ہے۔ تاں اوندے وچ اے وی پہچان تھی ویندی ہے۔ ٻیا اے وی تھی ویندے کہ تساں اے ݙیکھسو جیڑھا جے دا مال ہے پیا، کافی چلدا پیا، اساں ایں جا دے اتے ڳئے ہیں کہ جے گریڈ، جے دا مال جیڑھا ہے اے گریڈ the ہے تاں او تاں بالکل یعنی کہ ویلڈ بݨدے پیا۔ جیڑھا ٻیا آندا پئے، جے دا زیادہ مال آندا رہ ڳئے، جیندے اتے سی دی سٹیمپ تھئی ہوئی ہے، تاں اوں سٹیمپ دے اتے وی گرائنڈر لا کے تے اوندے اتے ولا سٹیکر لا کھڑیندن کہ او سی پڑھیجے کہیں کول نہ۔ ایں چیز دا وی خیال کریسو، سائیڈ دے اتے چیک کر گھنسو، اگر کوئی سٹیکر لڳا کھڑا اس قسم دا، یا جے سٹیکر دے اتے لکھیا کھڑا ہوسی یا ہی نمبر 1 لکھا کھڑا ہوسی، تاں اوکوں پٹ کے وی چیک کر سڳدے ہو، مال گھندے پئے ہو، کوئی کھلا مال کھڑا ہوئے، تاں بھئی او پچھے اے آہدن کہ بھئی اے گریڈ the ہے پیا۔ ایندے وچ کافی جیڑھا نا ݙو نمبریاں تھیندیاں پئن، تاں ایں وجہ تے کوشش میں کرینداں کہ میں یار کہیں تئیں اچھی معلومات پہنچ ونڄے، چلو کہیں دوست دا، کہیں بھائی دا فائدہ تھی ونڄے۔ تاں کوشش ساݙی ہوندی ہے مزید وی جیڑھا نا کہیں بھائی دا یا دوست دا کوئی سوال ہووے، کہیں کوئی چیز پچھݨی ہووے، واٹس ایپ کریسو، تاں انشاءاللہ کوشش کریسوں کہ جیڑھا ساݙے وس دا ہوسی، بھائی دی انشاءاللہ ہیلپ کریسوں۔ تے اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔